ہک ݙو فرد، جتنا اساں فقیر کوں آہدے ہیں معاف کر، جتنا اساں فقیر کوں آہدے ہیں معاف کر، اتنا خدا کوں آکھوں تاں بخشے ونڄوں اساں۔ مہربانی۔ مہربانی۔ جتنا اساں فقیر کوں آہدے ہیں معاف کر، اتنا خدا کوں آکھوں تاں بخشے ونڄوں اساں۔ اور شعر ݙیکھسو کہ میں طلبگار ہاں اذیت دا، میں طلبگار ہاں اذیت دا، حوصلے کوں نہ تول خطرہ نہیں۔ میں طلبگار ہاں اذیت دا، حوصلے کوں نہ تول خطرہ نہیں۔ میں تاں اوں اللہ کوں منیندا ہاں جیکوں بنداں دے کول خطرہ نہیں۔ میں تاں اوں اللہ کوں منیندا ہاں جیکوں بنداں دے کول خطرہ نہیں۔ ہک ݙوہڑا ہے۔ اکھ خواب کولوں محفوظ رکھی، کندھاں ہنج دے نال اساریاں ہن۔ ساݙی روح دی کندھ دے وچ کاظم اکرس دے کیتے ٻاریاں ہن۔ تیݙی ضد تے کھل کھل ٻݙ ڳئے ہیں، بھاویں جو ہے یاریاں یاریاں ہن۔ ساݙے ہتھ وی زخمی تھی ڳئے ہن، اساں اتنیاں تاڑیاں ماریاں ہن۔ مہربانی، مہربانی، مہربانی۔ ساݙے ہتھ وی زخمی تھی ڳئے ہن، اساں اتنیاں تاڑیاں ماریاں ہن۔ ہک ٻیا ݙوہڑا ہے سائیں۔ ساہ سنگت دی تݙ تے چلدا ہے، سب دشمن تے ہمدرد آہدن۔ ہنج اپݨا پردہ ہوندی ہے، کم ظرف ایکوں بے پرد آہدن۔ ݙکھ مار گھتیندا ہے عورت دا، ݙکھ مار گھتیندا ہے عورت دا، بندے ایویں خود کوں مرد آہدن۔ تیݙے بعد اے سوجھلا تھئے کاظم، کیکوں ݙکھ آہدن، کیکوں درد آہدن۔ ٻیا ݙوہڑا ہے کہ ساہ روک کے جیوݨ نہیں آندا، ساہ روک کے جیوݨ نہیں آندا، میکوں نال ٹھلݨ دا نہ آکھیں۔ مصرع ثانی تے توجہ دے طالب ہاں سارے دوست۔ ساہ روک کے جیوݨ نہیں آندا، میکوں نال ٹھلݨ دا نہ آکھیں۔ متاں سنگیاں وچ میں ٻاک بھراں، ڳل آ کے ملݨ دا نہ آکھیں۔ متاں سنگیاں وچ میں ٻاک بھراں، ڳل آ کے ملݨ دا نہ آکھیں۔ میکوں اپݨی روح دے زخماں توں ناں اپݨا چھلݨ دا نہ آکھیں۔ جݙاں ویلا ہووے رووݨ دا، میکوں کاظم کھلݨ دا نہ آکھیں۔ اے غزل اچ کجھ شعر ہے۔ کوݨ آندا ہے ݙیکھاں ہوکا مار، کوݨ آندا ہے ݙیکھاں ہوکا مار، میں وی آہدا ہاں اپݨا ہݙکا مار۔ میں وی آہدا ہاں اپݨا، میں وی آہدا ہاں اپݨا ہݙکا مار۔ میکوں لڳدا ہے او میݙا واقف ہے، میکوں لڳدا ہے او میݙا واقف ہے، نال آلے کوں یار مونڈھا مار۔ میکوں لڳدا ہے او میݙا واقف ہے، نال آلے کوں یار مونڈھا مار۔ اور حسن نعمت ہے، یار نعمت نال۔ حسن نعمت ہے، یار نعمت نال، اللہ دا ناں ایویں نہ بندہ مار۔ حسن نعمت ہے، یار نعمت نال، اللہ دا ناں ایویں نہ بندہ مار۔ اور ساہ دے کیتے ہوا ضروری ہے۔ بالخصوص شعراء حضرات، اصغر بھائی شعر ݙیکھو۔ ساہ دے کیتے ہوا ضروری ہے، میکوں ݙیوا سمجھ کے پھوکاں مار۔ ساہ دے کیتے ہوا ضروری ہے، میکوں ݙیوا سمجھ کے پھوکاں مار۔ تیر طعنے دا ہے تے لوہے دا وی، تیر طعنے دا ہے تے لوہے دا وی، تیݙی مرضی ہے میکوں جیڑھا مار۔ تیر طعنے دا ہے تے لوہے دا وی، تیݙی مرضی ہے میکوں جیڑھا مار، تیݙی مرضی ہے میکوں جیڑھا مار۔ اور میݙیاں اکھیں توں ٻیر کِر پوسن، میݙیاں اکھیں توں ٻیر کِر پوسن، بس توں کاظم دے ناں دا وٹا مار۔ میݙیاں اکھیں توں ٻیر کِر پوسن، مہربانی، بس توں کاظم دے ناں دا وٹا مار۔ ہک ٻئی غزل اچ کجھ شعر ہے۔ ورد اوندا قضا وی نہیں کیتا، جئیں میݙا تذکرہ وی نہیں کیتا۔ ورد اوندا قضا وی نہیں کیتا، جئیں میݙا، مہربانی، جئیں میݙا تذکرہ وی نہیں کیتا۔ ساکوں اوندا پتہ ضرورت ہے، جیڑھے ساݙا پتہ وی نہیں کیتا۔ ساکوں اوندا پتہ ضرورت ہے، جیڑھے ساݙا پتہ وی نہیں کیتا۔ ہتھ وی ݙکھدن مساڳ مل مل کے، ہتھ وی ݙکھدن مساڳ مل مل کے، اوں تاں ݙیکھݨ روا وی نہیں کیتا۔ ہتھ وی ݙکھدن مساڳ مل مل کے، اوں تاں ݙیکھݨ روا وی نہیں کیتا۔ میں جیکوں حوصلہ سکھایا ہئی، میں جیکوں حوصلہ سکھایا ہئی، اوں ذرا حوصلہ وی نہیں کیتا۔ میں جیکوں حوصلہ سکھایا ہئی، اوں ذرا حوصلہ وی نہیں کیتا۔ اور شعر ݙیکھو سارے دوست کہ شرک تخلیق دا تقاضا ہے۔ شرک تخلیق دا تقاضا ہے، ڄاݨ کے کہیں گناہ وی نہیں کیتا۔ شرک تخلیق دا تقاضا ہے۔ شرک تخلیق دا تقاضا ہے، ڄاݨ کے کہیں گناہ وی نہیں کیتا۔ میکوں مرضی دی زندگی ݙیندا، میکوں مرضی دی زندگی ݙیندا، اے بھروسہ خدا وی نہیں کیتا۔ میکوں مرضی دی زندگی ݙیندا، اے بھروسہ خدا وی نہیں کیتا۔ ݙیکھاں جیندا یا مر ڳیا ہے کاظم، ݙیکھاں جیندا یا مر ڳیا ہے کاظم، تیں تاں وت رابطہ وی نہیں کیتا۔ ہک ٻئی غزل دے ݙو شعر۔ آپ تے ݙاڈھا تھیوݨا پوندا ہے، پچھے کہیں دا تھیوݨا پوندا ہے۔ آپ تے ݙاڈھا تھیوݨا پوندا ہے، پچھے کہیں دا تھیوݨا پوندا ہے۔ فجر کھلاں یا نہ کھلاں، شامی مونجھا تھیوݨا پوندا ہے۔ فجر کھلاں یا نہ کھلاں، شامی مونجھا تھیوݨا پوندا ہے۔ پتھر دی تعظیم وچ اکثر ساکوں شیشہ تھیوݨا پوندا ہے۔ پتھر دی تعظیم وچ اکثر ساکوں شیشہ تھیوݨا پوندا ہے۔ او عیسیٰ نہیں، پر آکھے تاں، او عیسیٰ نہیں، پر آکھے تاں ساکوں جیندا تھیوݨا پوندا ہے۔ اوکوں بھاندن پھل سرمیندے، اوکوں بھاندن پھل سرمیندے، ساکوں پیلا تھیوݨا پوندا ہے۔ اوکوں بھاندن پھل سرمیندے، ساکوں پیلا تھیوݨا پوندا ہے۔ بس اوئے پیار اچ میں نہ پوندا، بس اوئے پیار اچ میں نہ پوندا، گندا کوڑھا تھیوݨا پوندا ہے۔ بس اوئے پیار اچ میں نہ پوندا، گندا کوڑھا تھیوݨا پوندا ہے۔ کیݙا مہانگا ہوندا ہے بندہ۔ تہاݙا کھلݨا اس ڳالھ دی تائید ہے بھئی ہر بندہ پیار کیتی ودے۔ کیݙا مہانگا ہوندا ہے بندہ، کیݙا سستا تھیوݨا پوندا ہے۔ کیݙا مہانگا ہوندا ہے بندہ، کیݙا مہانگا ہوندا ہے بندہ، کیݙا سستا تھیوݨا پوندا ہے۔ ظاہراً وݙا تھیوݨ کیتے، ظاہراً وݙا تھیوݨ کیتے کیݙا نکا تھیوݨا پوندا ہے۔ ظاہراً وݙا تھیوݨ کیتے کیݙا نکا تھیوݨا پوندا ہے۔ ظاہراً وݙا تھیوݨ کیتے کیݙا نکا تھیوݨا پوندا ہے۔ دھی دی گݙی بݨ کے کاظم، دھی دی گݙی بݨ کے کاظم، پتر دا بستہ تھیوݨا پوندا ہے۔ ہک فرد یاد آ ڳئے، او پڑھ ݙینا۔ اوندے ہتھاں تے پہلے لڳدی ہے، اوندے ہتھاں تے پہلے لڳدی ہے، پچھے مہندی کوں رنگ لڳدے۔ اور اردو دے ݙو شعر اجازت۔ مہ جبینوں کی اداؤں سے الجھ بیٹھا ہوں، مہ جبینوں کی اداؤں سے الجھ بیٹھا ہوں، اس کا مطلب ہے بلاؤں سے الجھ بیٹھا ہوں، اس کا مطلب ہے بلاؤں سے الجھ بیٹھا ہوں۔ بابِ تاثیر سے ناکام پلٹ آئی ہیں، باب تاثیر سے ناکام پلٹ آئی ہیں، اس لیے اپنی دعاؤں سے الجھ بیٹھا ہوں۔ جو غریبوں کا دیا پھونک کے تھم جاتی ہیں، جو غریبوں کا دیا پھونک کے تھم جاتی ہیں، ایسی کم ظرف ہواؤں سے الجھ بیٹھا ہوں، ایسی کم ظرف ہواؤں سے الجھ بیٹھا ہوں۔ عرش والے میری توقیر سلامت رکھنا، عرش والے میری توقیر سلامت رکھنا، فرش کے سارے خداؤں سے الجھ بیٹھا ہوں۔ مہربانی۔